वस्सलातु वस्सलामु अला मन ला नबिय्य बअद वला रसूल बअद अम्मा बाद फअऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम व रफ़अना लका ज़िक्रक सदक़ल्लाहुल अज़ीम इन्नल्लाहा व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व आलिहि व इत्रतिहि बिअददि कुल्लि मालूमिन लक अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व आलिहि व इत्रतिहि बिअददि कुल्लि मालूमिन लक। मुअज़्ज़ज़ उलमाए किराम और दे इलाके कदरमंदो मुसलमानों पख्तनों दे इलाके का पारा यकीनन दबशाले खबर अवधि दिन अल्लाह ताला लाख शुक्र बड़े बांधे अदा की जदवन सुबह पंजाब अमीर आनंदन दस्ताफ दे पांडे का तशरीफ भी करेगा और या दागी तो बयान द और दूध पारा दलील लेना उलमाए किराम रवान भी जदागी तो बयान न व इस्तेफादा करो
چهره شفارس نہیں کرے تو امتن سر حساب شروع کی گئی. اب جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ فرمائے خصائص کبریٰ کے بینا زمان نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے دا زمان نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جب پرست در قیامت اسرافیل علیہ السلام کے لپت پینزر باندش پیرے ہوئی اور دا قبرون نخالق لباسی و سرور کائنات بڑھو میرا بڑھتی. اتاقوں کو جلال الدین سیوطی سے پڑھنائیں پرست در قیامت بخلق راجب شول داوی چه دفتار بڑھو را پاسی اگر چه اختلاف رکھیں جو سو کوئی امور بڑھو را پاسی و سو کوئی دفتار بڑھو را پاسی خود راجب کل بمریاد باندی دفتار بڑھو را پاسی خود آدم علیہ السلام خود دار سونی موستا نبی آدم علیہ السلام علیہ چاپر من باندی را پاسی. جلال الدین سیوطی سے بھائی ویچ آدم علیہ السلام را پاسی ورطا ہوئی یا ابا محمد اے دا محمد دار را پاسا زربان دا نن پتا کا نسبت سر نمون دا پروگرام جوڑ دے اور دا دی پروگرام جوڑے دو مقصد ہم دا ہے چه زمون دا استاذ دا نبی کریم صلی اللہ علیہ وسلم سر مینو و محبت نورم سیواشی اور دا کتا تازہ دا ایمان چه پیغمبر علیہ السلام فرمائے بھی تاسو کی او سڑی کامل مومن کے لئے نشی چه زعبت دا ارسل زیاد محبوب بڑھے سا اور پیغمبر علیہ السلام تبلیغ ہم دا ورگئی چپل بچوں تک دری آدھا دوخ ہے دے نبی مینا دوخ ہے دا اہل بیت مینا دوخ ہے اور دا قرآن دا تلاوت دا دعوت دوخ ہے اس دے نبی مینا دو بچوں دا آیا ہے جو دا بخبل دا مینا ہوئی تاکہ بخبل دا نبی مینا موجود ہے نظاری چندار تو بمینا نمائی گی نہ اولاد دا بمینا سنگ ہے اولاد دا نبی دا میرے دا زیادتون دا بارا نن دام پروگرام دار جوڑ دے چدل تک ہم بیان کی نبی سر بمینا سیوا کی چدل آن سر احمد بچی راوی اور دے پروگرام لینے نے دارے بل نبی سر بمینا سیوا کی بلے سر نجمون کا اولاسو اذا مند بدک کنیان دا پروگرام جوڑ اور در کا تقاضا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا چگوئی در طولنا اولین باغسی اگر نبی منے اللہ تبارک و تعالی نے زمون کا استاذ جن پہ اسلام کی اللہ تعالی نے منگ نبی کریم صلی اللہ علیہ وسلم پر طریقوں باندے روان کی. سیرت اپنانے کا نام ہے مانانے کا نام نہیں. چلا خبر زمون کا استاذ ذہن تراشی چه سیرت صرف دا مناول علوم نوے دا اپناول علوم نے چلا نبی کریم صلی اللہ علیہ وسلم طریقے با ہم اللہ سے قضا کرا ہوئے پیغمبر علیہ السلام مسجد نبوی کے درس کر رہے پیغمبر علیہ السلام مسجد نبوی کے امامت کر رہے پیغمبر علیہ السلام چلا جہاد مکرہ کرنا نتوری راہ رسلہ فقط روحن کے مصر مچولے اور پیغمبر علیہ السلام دا مدینی منوری مشرین کرے دیکھتے ہوئی جدو صرف درس کو ماں دیکھتے ہوئی جدو صرف امامت کو ماں دیکھتے ہوئی جدو صرف جہاد کو بلکہ زبا درکا سیاست مدنی کو زمان مشرق علیہ تشریف و نور